مزو نه اچئي ته نه کائجانء. پيارا اٿئي، سهڻا اٿئي، پيارا اٿئي، ڏس چيڪ ڪر. 200 رپيا. ها. 200. 300. السلام عليڪم دوستو مان توهان جو پنهنجو خادم مولائي حبيب سومرو جيئن توهان کي خبر آهي ته رمضان شريف ۾ ڏاڍيون شڪايتون اچن ٿيون سبزي وڏي مهنگي ٿي آهي اڄ حوال ڪندا هئاسين سيٺين سان منڊي ۾ سيٺ ڇا حال آهي خوش آهيو ڏي حال آهي سبزي ايڏي مهانگي آهي رمضان شريف ۾ گهڻي ٿي هلي هي اتي ٽماٽا پيا هلن ٿا 120 رپيا ڪلو تان هتي 250 آباد گهرن ۾ حال حوال ڪندا هئاسين هتي منڊي لڳل آهي ڪوئي خريد ڪرڻ وارو ڪونهي ڪو هروڀرو ڇڙو ماڻهو جا انتظام تي موبائل کڻي آ السلام عليڪم هي آهي تمام بهترين جيڪو آهي بازار ۾ جيڪو آهي ٽماٽا وغيره هلن ٿا تان ٻڌو آهي ٽماٽا وڏا مهنگا ڪري ڇڏيا اٿو. 30 رپيا ڪلو هوندا. ڪاٿي 30 رپيا ڪلو؟ 30 رپيا ڪلو سري عام هلايون اتان. ها سري عام ڇا هونء لڪي هلائيندا هيا؟ هونء لڪي هلائيندا 630 رپيا 150 رپيو. پوء هي روز شڪايتون اچن ٿيون ته جيڪو آهي مهانگائي اهڙي. باقائي مڙئي چوندا آهن 10,000 ۾ ٻوري ورتي آ فلان ڪيو آ اسان جو خرچو نٿو نڪري پوء ڇا ٿا ڪري سگهون. معنيٰ هاڻي معنيٰ رمضان شريف جي پيڪيج آ. سڀ آ پيڪيج آ. اچو تان هتي به حال احوال ڪرايون. هي تمام بهترين واپاري بازار جي اندر ويٺو آهي اوهان ڪيئن ڪم صحيح ٿو هلي سبزي سستي آ رمضان ۾ هاڻي لهي وئي آ نه 15 روزو گذري ويو آ پوء لاٿي اٿئون هي اڳيان هيڪا مهانگائي کائي جي هاڻي وري سستي ڪئي اٿئون وڏي مهرباني سائين تان آهيو وڌيڪ سائين حوال ڪندا آبادگارن سان هي اهي آبادگار آهن جيڪي 10 لک روپيا ڪمائيندا به پوء به انهي روپ ۾ هوندا. خوش آهيو ته شڪر آهي ماشاءالله. نه مان اها ڳالهه ڪئي ته ماڻهو جڏهن سبزي مان ڪمائي وري پاڻ کي هي ناشڪر ماڻهو هي منافق ماڻهو اسان ۾. ها ۽ هاڻي ڪيئن سمجهو ته هن روزي ڪئي اٿو شڪر ڪئين معنيٰ ڪامياب آ اچو اڳتي ٿا حال احوال ڪيون. کڻي آ تان سبزي ڏسڻ اسان جي اندروني شڪارپوري سبزي جيڪي نئين ڳوٺ سان هي ٽماٽا هاء ليول جا چيڪ ڪيو هي پاڻ کڻندم هالي رکان ٿو سمجهيو واڪ باڪ به ٿيندو باقاعده هتي ڀينڊي پئي آهي اسپيشل واڱڻ هي ٽماٽا ڏسي رهيو ٿا ٻي ڪا به شيء ناهي ڀائي ٽماٽا واڱڻ بصر ونگي به پئي ونگي به آهي پاڻ کي روزو آ چيڪ نٿا ڪري سگهو تون پڪا چيڪ ڪري روزو آ هل هالي کائڻ پيئڻ بند آ هاڻي منڊي جو واڪ شروع ڪري. سيٺي ري روزا ته پوء تان روزا ڪيئن رکندا هوندؤ اهو تان ٻڌايو مان ها سيٺ تان ڪيئن ٿو هلي ذوالفقار صحيح آ پئسا تان ڪيش ڏيندو آ ها هٿ ۾ تان خريداري ڪرڻ آيا آهيو ڏيڻ آيا آهيو؟ اسان ڏيڻ آيا آهيون. ها ڇا ڏيڻ آيا آهيو؟ ڀينڊيون، ٽماٽا، واڱڻ. تان فائدو ملي ٿو هتي؟ فائدو هتي ته ڪنهن شيء جو به. تان شڪر ئي ڪونهي نه. السلام عليڪم ڪاڪا. هي ڪاڪي ٽاٽ جي ٽوپي هتي آ ته معنيٰ سبزي مان ڪمايو اٿئي هي نه؟ ڪمايو اٿو نه؟ اهي شڪر ڪندا ڪيو. هيل سبزيون مهانگيون لڳيون پيون آهن. کيسا ڀرجي ويا آهن. هل واندا آهيو واندا آهيو. ادا تون پئسن جا نه سبزي ظاهري ڳالهه آ محنت ڪيو ٿا محنت ڦل ملي ٿو. صحيح.